بلوچستان ءِ دمگ تربت ءِ 114 برطرف بوتگیں استاد ءَ مرچی ہشتمی روچ ءَ وتی شد ہڑتالی کیمپ جی ٹی اے ءِ گوشگ ءِ پدا ہلاس کت۔ جی ٹی اے ءِ بلوچستان ءِ صوبائی کمک کارمستر محمد خان نوشیروانی ءُ ضلعی کارمستر حاجی مراد بخش ءَ برطرف بوتگیں استاد سدکی داتنت کہ شمئے بحالی ءِ جیڑہ نوں جی ٹی اے بلوچستان ءِ جیڑہ انت۔ ما جہد کنیں کہ اے جیڑہ زوت چہ زوت گیش ءُ گیوار بکناں۔ اے ساعت ءَ ٹیچرز ایکشن کمیٹی ءِ راہشون باجی رشیدہ بلوچ، غلام نبی بلوچ ءُ جی ٹی اے ءِ بلوچستان ءِ صوبائی کمک کارمستر محمد خان نوشیروانی ءَ وش نیوز ءَ گوں گوشت کہ سیکرٹری تعلیم ءُ ڈی سی کیچ جوانی ءُ ایمانداری افسراں اشانی سدکی ءَ چہ مرچی استادانی زہرشانی ہلاس کتگ۔ ساری ءَ بھی گوشتگ ءَ گوستگیں چکر ءَ تو مئے ٹیچرانی کہ ٹرمینیشن کنگ بوتگ اتاں، دو چار، دو روچ ءَ ساری ما اتکگ اتیں ٹیچرانی گوما وتی گپ کتگ ءَ گوں، آہانی مسئلہ را گوش داشتگ ءَ گوں۔ تو چونکہ اے ڈسٹرکٹ ءِ مسئلہ ءَ ما اے مسئلہ را زرتگ ءَ پدا ڈی سی صاحب ءِ گوما گپ کتگ ءَ گوں۔ تو ما مسئلہ را ایر کتگ کہ مئے ٹیچراناں 9 ماہ مطلب اے ٹرمینیشن ءَ انکوائری بھی کمپلیٹ بوتگاں، مردماناں پرچہ بحال بوگ ءَ نہیں۔ تو ما شتگاں ڈی سی صاحب ءِ کرا، تو ڈی سی صاحب ءَ را، ڈی سی صاحب ءَ گوشتگا کہ بھئی انکوائری بوتگا، ما مزید یک انکوائری کنگ لوٹاں۔ تو ڈی سی صاحب ءَ را باقاعدہ اے فیصلہ کنگ بوتگا، تو ڈی سی ءَ باز کوآپریٹ کتگا، ڈی سی ءَ سیکرٹری صاحب ءَ را بھی حال احوال کتا اے مسئلہ سرا۔ منڈے روچا مارا باقاعدہ یک شاید ڈیٹے داں، اور ہما ڈیٹے توکا ما وتی ہرچی متاثرین ٹیچراں اودا پیش باں، اور انشاءاللہ، انشاءاللہ، ڈی سی صاحب ءِ، سیکرٹری صاحب ءِ یقین دیانی ءَ گوں، ودن ویک، ودن منتھ یا ودن لہتیں ڈیز ءِ توکا انشاءاللہ مئے ڈسٹرکٹ ءِ چہ 114 ٹیچر کہ ٹرمینیٹ کنگ بوتا، انشاءاللہ آہاں بحالی ءِ نوٹیفکیشن ما دستا دیاں انشاءاللہ۔ سر، بقول گوشگ ءِ تئی یعنی اے آن لائن انکوائری ءَ چہ پد اگر بالفرض اے ٹیچرز بحال کنگ نہ بوتاں، گڑا شمئے نیکسٹ لائحہ عمل چی بوت کنت؟ اگر خدا نہ خواستہ، خدا نہ خواستہ، منا یقین انت ڈی سی صاحب ءِ سرا، مئے ڈی سی صاحب ءِ کمٹمنٹ ءِ بنیادا، ما سیکرٹری صاحب غلام علی صاحب مئے واسطہ قابل احترام مئے بوس ایں، اور ساری ہمے سیکرٹری ایجوکیشن بوتا، ما ایگی تجربہ چی باز سکتا۔ مارا یقین ایں کہ ڈی سی صاحب، الیاس صاحب ءِ موجودگیا اور غلام علی صاحب ءِ موجودگیا ما وتی ٹیچرانی مجبوریاں، چونکہ مئے ٹیچر سسپینڈ کنگ، ٹرمینیٹ کنگ بوتگاں، بلے مئے ٹیچر غیر قانونی ٹرمینیٹ کنگ بوتگاں، غلط فہمی بنیادا، بدنیتی بنیادا ٹرمینیٹ کنگ بوتگاں۔ تو یقیناً ڈپارٹمنٹ ءَ محسوس کتا، ڈی سی صاحب ءَ محسوس کتا کہ اے غلط فہمی بنیادا ٹرمینیٹ کنگ بوتگاں، اے بدنیتی بنیادا پیشا چی ٹرمینیٹ کنگ بوتگاں۔ لہذا اگر خدا نہ خواستہ، خدا نہ خواستہ اگر دوبارہ اے ٹرمینیشن اگر امپلیمنٹ کنگ ءِ بحالی ءِ کوشش اگر مبی، یک فیصلہ یا را وتی اوشتگ، فیصلہ سرا مہ اوشتاں، تو یقیناً جی ٹی اے بلوچستان نہ بلکن اگر تربت ءَ، ضلع سطح، بلکن اگر اے اگر بحال مہ بنت تو اے مسئلہ را ما بلوچستان ءِ اندگہ ضلعاں، پشتون ڈسٹرکٹاں اور بلوچ ڈسٹرکٹاں توکا ما انشاءاللہ اے مسئلہ را زوراں اور 15 تاریخ ءَ، 15 جولائی ءَ مئے باقاعدہ یک کونسل ما لوٹائینتا، کونسل ءِ توکا وتی ٹیچرانی مسئلہ را ایر کناں اور بلوچستان ءِ توکا انشاءاللہ اے چہ ما احتجاج ءِ صورت ءَ پھیلاناں۔ جب تک مئے 114 ٹیچر بحال نہ بی، ما ایشی ءَ را تیوگیں بلوچستان ءِ توکا انشاءاللہ احتجاج ءَ را کنٹینیو کناں۔ سر، یعنی تو گوشتگ کہ وھدے کہ اے ٹیچرز بحال کنگ مہ بنت ایں، ما بلکہ پشتون بیلٹ ءَ چیز استاں، بلوچ بیلٹ استاں، ادم وتی احتجاج ءَ جاری کناں۔ تو منارا گوشت کنے کہ چچو وھدے توکا بالفرض ماہے توکا، 2 ماہے توکا، 3 ماہ بعد نوں شما وتی اے ہما کہ ریلی ءَ کہ چی استاں، مظاہرہ استاں، ایشاں کنٹینیو کنے؟ چو کہ مئے انو کونسل من ترا گو کہ مئے وتی کونسل لوٹنت، کونسل مئے 15 جولائی بوگا۔ اے فیصلہ را ما 15 جولائی وتی کونسل توکا کت کت کنے کہ منا یقین ہے کہ 15 جولائی ءَ تا مئے مسئلہ ساری حل بیت۔ اگر خدا نہ خواستہ حل مہ بی تو ما 15 جولائی ءَ ایشی ءَ را تیوگیں بلوچستان توکا پھیلائیناں، وتی احتجاج ءَ را کنٹینیو کنیں انشاءاللہ۔ اور مارا امید ہے کہ مئے مسئلہ انشاءاللہ، انشاءاللہ، غلام علی صاحب موجودگی اور ڈی سی و الیاس صاحب موجودگی یقیناً حل بیت انشاءاللہ۔ اولی گپ اش کہ ما و ہما سجیں سیاسی سماجی تنظیم و ہرچ مردمے مئے گوما یکجہتی کتا، مئے بک ہڑتالی کیمپے لگتا، مئے مات گوار نشتگاں۔ اول سر ما آہانی شکریہ ادا کناں کہ اتکگاں مئے کرا، مئے حالے گپتا و مئے مسئلہ برزا چست کنگ کوشتا، خاص کر میڈیا ہا، میڈیا مچینا ما ایشی شکریہ بھی خاص کر ادا کناں، مئے مسئلہ ہائی لائٹ کتا۔ ہرچ مردمے مئے مسئلہ دیما برتا، خاص کر ما آئی ءِ شکریہ ادا کناں۔ نوں جہاں تک مرچی بھوک ہڑتالی کیمپ ءِ ختم کنگ ءِ جار جنگ ءِ گپ ایں، او یقین دہانی ءِ چو اے گپ ءَ شما ہر کس زانے کہ جی ٹی اے یک بلاہیں تنظیمے۔ بلوچستان ءَ اے صوبہ سطح، ضلعی سطح بگر کہ صوبہ سطح پوریں بلوچستان توکا پھیلتا۔ ظاہر ایں کہ آہاں مئے موقف کہ چست کتا، نوں ما یک اندازے تک مطمئن ہو بیں کہ اگاں ادا چی مسئلہ مئے اگاں بالفرض حل نہ بو، دیمتر مئے مسئلہ لازم گڑا حل بی۔ چیا کہ اے تاریخ توکا ہستیں، ایشانی کردار و ایشانی چیز ہستاں، ساری اولے مسئلہ ایشانی دیم آتکگاں و مسئلہ حل نیمگا اکثر شتگاں۔ نوں ما ایشانی یقین دہانی چی ما مرچی وتی کیمپا بھی ختم کنگا ہیں و خاص کر ما ڈی سی صاحب ءِ سک باز شکریہ ادا کنیں کہ آئی ءَ بھی مئے مسئلہ سنجیدگی گوما زرتا و مسئلہ مئے برزا سیکرٹری صاحب ءِ برزی سطح تک برتا و مرچی یک فارمیلٹی مئے واسطہ کنگا ہیں کہ ایشی ءَ ما اختیار بکنیں، ما بحالی نیمگا رہیں۔ و یک ڈی سی صاحب ءَ باز یقین دہانی مارا اے چیزے کتا و ما خاص کر آئی ءِ سک باز شکر گزار ایں۔ و ہمے وجہ چہ مئے مات و گوار کہ سارے نشتگاں، مرچیگا چہ ما بھوک ہڑتالی کیمپ وتی ختم کنگا ایں۔ بلے گپ اش ایں کہ اگاں دیمترا اگاں اے مسئلہ حل نہ بو، و ما پدا ہستیں و اے روڈ و اے جاگہ پدا ہستاں۔ بیٹے مطمئن و خیر مارا 10 ماہ پیسر ہر یکے کہتے آ مارا وتی حسابا مطمئن کاں۔ بھوک ہڑتالی کیمپ نی مئے آخری آپشن بیتا، ایشی توکا ما منت واریں جی ٹی اے کہ آئی ءَ مارا اتکگ و شریں وڑے ءَ کنونس کتا و وتی گپ جتگاں، مئے ہمراہ داری ءِ وعدہ کتا اور 15 تاریخ ءَ، چونکہ 15 جولائی ءَ آئینی پدا یا کہ نزانہ میٹنگی چی بوگا ایں، آئی ءَ توکا تا عدم مرگ بھوک ہڑتالی ءَ ہم آیاں جار جتا۔ بلے اللہ تعالیٰ کرا دعا ایں کہ 15 تاریخ ءَ چہ پیسر پیسر اللہ پاک مئے کاراں شر بکا و ما بحال بباں۔ ما باز منت واریں کہ بزاں مئے واسطہ ای رسکی زرتا، ڈی سی ءِ گوما گپے جتا، ٹیچر ایسوسی ایشن آئی ڈی سی ءِ گوما اور سیکرٹری ءِ، اور اے گپ ما ڈی سی محمد الیاس کبزئی ءِ بھی منت واریں کہ آہا بزاں مئے اے کہ آڑی وقت ءَ مئے ساتھ داتا اور بھوک ہڑتالی کیمپ ءَ چونکہ ما بزگاں، 8 روچ، 10 روچے ما نشتگاں۔ اے مصیبت ءِ ٹائم ءَ آئی ءَ را بزگ بوتا، آئی ءَ چونکہ مئے گپ برزا برتا اور ما درستانی منت ءَ گراں، منت واراں۔ انشاءاللہ اللہ پاک مارا کامیاب کن۔ واجہ محمد خان نوشیروانی صاحب ءَ گوں ہمراہ ہم آئی ءِ منت واریں کہ آئی ءَ مئے ہمراہ داری کتا۔ 10 ماہ ما صرف اور صرف درستاں چی مین مئے وشی، وش ءِ توسط ءَ چی مئے گپ برزا ہم شتگاں۔ مانا اے گپاں گوشتگاں، مردماں ہم اش کتگاں اور آیاں مردماں پدا مئے مدد ہم کتا، مئے کرا ہم اتکگاں۔ خاص کر سرفراز شاہ اور بہار علی بہار ءِ ما سک سک منت واراں کہ ہرچ آڑے وقت ءَ ایشاں مئے ساتھ داتا۔ اور بیٹا ما انگہ شمئے منت واراں، انگہ تک مئے آرڈرانی دیگ ءِ ٹیم ءَ انگہ شمارا ما زحمت دییں۔ صحافی طارق مسعود ءِ ہم منت واریں۔ ما تربت ءِ درستی صحافیانی منت واریں کہ ہرچ ٹائم ءَ، ہرچ وقت ءَ آیاں نہ شپ چارتا، نہ روچ چارتا، مئے خدمت ءَ کوشاں بیتگاں۔ و ہر وھد ءَ مئے خدمت کتا اور پدا بھی ما سرفراز شاہ اور بہار علی بہار ءَ کریڈٹ تاج ءِ سرا دئی کہ آہاں باز مئے محنت، مئے واسطہ محنت کتا۔ گڈسرا برطرف بوتگیں استاداں گوشت کہ امیت انت کہ صوبائی سیکرٹری تعلیم غلام علی بلوچ، ڈپٹی کمشنر کیچ محمد الیاس کبزئی و جی ٹی اے مئے اے جیڑہ ءَ زوت گیشگیوار کناں و مارا بحال کناں۔ عکسکش بلال بہار ءِ ہوریا، سرفراز شاہ، وش نیوز، تربت۔ پہ گیشتر و نوکتریں احوالاں سر بوگ ءِ ہاترا فالو و لائک بکنیت وش نیوز فیس بک پیج ءَ و سبسکرائب بکنیت وش نیوز گدروشیا یوٹیوب چینل ءَ و بجنیت گھنٹی ءِ بٹن ءَ۔